Once we have this document ready, the contributions from each and every partner at the continental level, on the part of the Russian Federation, plus other global partners who will join our effort to change the reality in Africa. سلام زخبركم تخطات مدبنا نلوم خا استراتيجيكاو زمدنا إيرترا أفريقيا روسيا أبتحت زبل أرستي استدلوا مدب نباهم نبلا العلوي الوغ منقستي إيرترا كاب 27 كساب 28 حملة كلتشعني 23 أب كتما بيترسبرغ استقابئ وعلى أفريقيا روسيا مس كالوت مزنو مراحة أفريقيا كساتف مخالو نايزي وقتي حدا كاب عبيتي في التساميتات إيو أبزو على بريزيدنت إسياس أفورك حويسكا 17 مراحة هاجرات أفريقيا خساتف خلو كالوت هاجرات بوصائي قدات منستراتن وي أمباسادراتن توكيلن قريبا إذا غبها كله أبناء مجمرتا فلامي وعلى روسيا أفريقيا كلتشحن 19 نمنجستي إيرترا زغلله 43 هاجرات بمراحتي منجستات تساتيفن من بارن يذكر كابزي دحري اوج وتهدراو متقعتي حيلتات كيدان سمين أتلانتيك نيتو بقلباب ورار يوكرين أنصر فدريشن روسيا أمبار مقعبع هاجرات معراب عشش بمبال متكلاوي بوليتيكاو مرقزي political determination وسيدن أبزينا يلو معامت وعلى نسلام تسطان لمعاتن أفريقيا روسيا ساميت for peace security and development استسمي كساتفا مخالة نمبار زي محلالفو دول تبرابر نمبقع أرقيت عالماو السرعات متكا بحدش بزحاو السرعات كوينو قريبيو إذا أبو منبر أفريقيا وحبرت وانا صحفي زوباوي ودب إيجاد وانا صحفي عرب ليج أب أفريقيا وكلتي بانكي لمعات أفريقيا AFDP حدش بانكي لمعات بريكس NDP كالوت استفلاليا ودبات محبرات فينانساوي متأخابات كساتوفو مخالي زي كمتي بهاجرات معراب نوروسيا زقات اما صفعت تباهيلو أرستات زوهابو زلو أدمعن وصيتاون ينيرو أبزو على أمن خرناع بوليتيكا وقعزو أفريقيا خوينوم زرائي زلو منقستات إيرترا إثيوبيا دوب أفريقيا قبطي زيمبابوي سينيغال يوغندا مستافهم ترايون دارغا ملا أفريقيا توكيلا إلكا مدمدامي كال تقليلا كاب زي تساتفا وحدات هاجرات نيجر بمخنيات ناي علوا بوليتيكاوي كلولاو بوتسوانا سيراليون إكواتوريال غيني بيساو كومون اتحانتي كمزي عينة وساني توسد قمت زي تقبر الله كينيان إن كابزو على أرحيقان منقستي إيرترا أب كمزي زا مسألة متأخابات بزح تقداسنت نيرو أيفلتني من البات أبزي ناي روسيا أفريقيا بمنقدي منيستر واتساي قدايات وكيلو كساتف تعنيحيو ملو شوهات نيرو خبل كبهال زكال قنا يكونن أبزي ناي لوم عامت بدرجة مريحنت بريزيدنت إسياس أفوركي مستافون كاب بريزيدنت بوتين وقعوا عد مسألة غربت راي أيكونن بعبيو نتي أنصار روسيا زكاير زولو كل مدياوي قوس نمبدهن دقفكا نمقلاتن زعلميو بمنصر تبتحي زولو درجة زمدنا إيرتران روسيان استناعيكا زر أيكونن بريزيدنت روسيا فلاديمير بوتين إيرترا تركبن 6 هاجرات أفريقيا قطفاوي نصا ناي سرناي كاب 25 شح كساب 50 شح تون زبتصح حاجز كجبر مخانو مقلاصو نتي بهاجرات معراب بسنكي مقراص وعل سرناي تصليم بحري بلاك سي جرين ديل بروسيا اب افريقيا ناي مغبي قلولاو كغاطميو زبل قشاشي تنتانيتات نمسبار دا امبر كال طاقوا هليو ايكونن كم زفلت روسيا بسدد سرناي بدرجة عالم قداماي بوتات حز هاجريا كينو نتي نصا حاجز دما اداغاتات نافريقيا كفوت مخانيا ملختي اما حلاليفا بزعبازي قشاشي تنتانيتات كي تزاربنا إيرتران روسيان كينو ناي سرناي صرا قشاشا مغلصي اب صطاون وتهدراون متحبار غبراو سراح عميمنين كم غبره ملسو حيلتات مكلخال إيرترا قح زبولو عدقي كركب كمهارولون كمرامرولون كيليو بعبيو اب تمرتاوي مدايون عمتاوي بركت زبولو تمهارو اب لعلو تكالات تمهرتي روسيا استراتيجيكاو فلطت كقسمو مغبار استراتيجيكاو زمدناتات إيرتران روسيان كاب زدرع زلو بزخونه واغا زيت من معباليتاتي ابوان عدقاو قالسي بفلاي دما كاب 1974 كساب 1909 حبرت سوفيت نبر نايلومي فيدريشن روسيان كالوت 13 هاجراتن
ኣብ ጉዳይ ናጽነት ኤርትራ ተጸራሪ መርገጽ ነይርዋ ጥራይ ዘይኮነ ብኹሉ መዳይ እንተላይ ንጡፍ ወተሃደራዊ ምትሕብባር ኣብ ጎኒ ስርዓት ደርግ ብምስላፍ ንሰውራ ኤርትራ ክትጭፍጭፍ ወፊራ እያ እንተኾነ ኣብ ፖለቲካዊ መርሓ ጎደና ማኒፌስቶ ህዝባዊ ግንባር ንሕብረት ሶቪየትን ካልኦት ማሕበርነትን ዝኽተላ ሃገራት ዝተጋገዩ ፈተውቲ ዝብል ስያመ ወይ ፖለቲካዊ ቅጽል ነይርዎን። ዝተጋገዩ ፈተውቲ ማለት ንጉዳይ ፖለቲካውን ታሪኻውን ሕቶ ህዝቢ ኤርትራ ክሕደት ዘይኮነ መሰረታዊ መረዳእታን ኣምራትን ካብ ዘይምህላው ዝተበገሰ ብስርዓት ደርግ ተታሊሎም ኣንጻር ክውንነት ክቃለሱ ንዘንቀዱ ፖለቲካውያን ሓይልታት ዓለምና ዝተዋሃበ ቅጽል እዩ ነይሩ። ኤርትራ ትኹን መብዛሕትአን ኣብ ትሕቲ ጭኮና ኤውሮጳውያን ዝነበራ ሃገራት ኣፍሪቃ ላቲን ከምኡውን ኤሽያ ንሃፀያዊ ኣተሓሳስባ ገዛእቲ ሃገራት ምዕራብን ከም ርእሰ ማላውነት ዝኣመሰላ ጉልባባትን ንምስዓር ከፊላዊ ወይ ሙሉእ ዴሳዊ ኣተሓሳስባ ብምኽታል ካልእ ኣማራፂ ዘይብሉ ፎርሙላ ወይ ፖለቲካዊ ስነ ሓሳብ እቲ መድረኽ እዩ ነይሩ። ኣብ መወዳእታ ድሕሪ ትራጀዲ ምምቕቓል ሕብረት ሶቪየት ኮነ ንምስራት ፌደሬሽን ሩስያ ሕቶ ኤርትራ ተራ ፈንጠርጠር ናይ ምግንጻል ሕቶ ከም ዘይነበረ እንታይ ደኣ ህዝቢ ኤርትራ ከም ኩሉ ህዝቢ ዓለም ብፖለቲካዊ ዓይኒ ይኹን ወተሃደራዊ ስነ ሞጎት ኣህጉራዊ ሕጊ ምርጫ ወይ ሬፈረንደም ሃገር ንምዃን ከም ክውንነት ክፍለጥ ስለ ዝተገብረ ሩስያ ድማ ከም ኩለን ሃገራት ነዚ ብምግንዛብ ወግዓዊ ዲፕሎማስያዊ ዝምድና ኣብ 1993 ካብቲ ምስረት ንድሓር እምነ ኹርናዕ ናይቲ ሕጂ ተበፂሑ ዘሎ ስትራቴጂካዊ ዝምድና ኮይኑ ንረኽቦ። ውዕል ስርናይ ጸሊም ባሕሪ ብላክ ሲ ግሬን ዲል እዚ ውዕል ብቐንዱ ነቲ ኣብ ዩክሬን ዝፈሪ ብሚልዮናት ቶና ዝምዘን ስርናይ ብመንገዲ ኣብ ጸሊም ባሕሪ ዝርከብ ወደብ ኦዴሳ ዩክሬን ናብ ዕዳጋታት ዓለም ክወፅእ ዘኽእል ስምምዕ ነይሩ። ሃገራት ምዕራብ ንየዋህ ክቕሽሻ እዚ ውዕል ብምኽታሙ ነዛ ብጥሜት እትሳቐ ኣፍሪቃ ተደሪራ ክትሓድር እየን ክብላ ጸኒሐን። እንተኾነ ካብ ዩክሬን ዝጓረት ስርናይ ቀደም ይኹን ሕጂ ናብ ኣፍሪቃ ዝበጽሕ ወይ ዝሽየጥ ዝልወጥ 10% እውን ኣይከውንን እዩ። እንታይ ደኣ እቲ 9% ናብ ሃገራት ኤውሮጳ እዩ ዝኸይድ። ስለዚ ንጠምለና ከይትብል እገለ ከይጠሚ ኢልካ ብምቕሻሽ መቑነን ውሑስ ንምግባር ዝካየድ ናይ ጥበራ ወይ ምቕሻሽ ትንታኔታት እዩ ጸኒሑ። ሩስያ ዋዕላ እዚ እቲ ኣፍሪቃ ናይ ጸዓት ቅልውላው ከይኣክል ናይ መግቢ ከይሕወሶ ንስለ ህዝብታት ኤውሮጳ ኢላ ነዚ ውዕል ኣትያቶ ነይራ። እንተኾነ እቲ ብዋሽንግተን ዝቕለስ ዓንዳርን ኣዕናውን ወተሃደራዊ ዘመታታት እዘን ሃገራት ብዕሙት ኣካይዳታት ምዝያዱ ነዚ ውዕል ደው ብምባል ንወደብ ኦዴሳን ካልእን ክትዓጽዎ ተቐሲባ። ቅልስ ንምኽሳብ ኣፍሪቃን ሕርያታቱን ንኣፍሪቃ ንምኽሳብ ብሃገራት ምዕራብን ምብራቕን ዝካየድ ዘሎ ህልኽ እቲ ሚዛን ናበይ ገጹ እዩ ዝዛዙ ዘሎ ሎሚ ክረአ ኣይጸግምን እዩ። ፖለቲካዊ ሓርነትን ዘረጋገጻ ወይ ኣብ መስርሕ ዘለዋ ሃገራት ኣፍሪቃ ድማ ኣብ ክንዲ ናይ ዝመሰለን ዝዝንብላ ወይ ብቑሩብ ቁራቦ ዝጥበራ ነዚ መቐይሮ ዓለማዊ መድረኽ ብዝግባእ ብምምእዛን ግቡእ ቦትአን ኣጣጢሐን ሕርያተን ብምንጻር ንሃገራዊ ረብሓታተን ዘድርዕ ካብ ተራ ናይ ሰዓብተን መማረፂ ካርድ ካብ ጂኦፖለቲካዊ ሓይሊ ከሰጋግራ ዕድል ዝህብ ወሳኒ መድረኽ እዩ። ስለ ዝኾነ ኣብዚ ዋዕላ ኣፍሪቃ ሩስያ 2023 ብሓባር ነፃ ምዝመዛ ጸጋታት ኣፍሪቃ ይኣክል ዘስምዕ ዝተፈላለየ መግለፂታት ክስማዕ ዝተዓዘብና ሩስያ ትኹን ቻይና፣ ኣሜሪካ፣ ኤውሮጳ ምስ ኣፍሪቃ ክህልወን ዝግባእ ዓቐንን ዓይነትን ዝምድና ኣብቲ ብቐጥታ ሃገራት ኣፍሪቃ ዘርብሕ ካብ ቅድመ ኩነት ነፃ ዝኾነ ጽምዶታት እዩ ክምርኮስ። ኣብ ነፃ ጉልበትን ጸጋታትን ኣፍሪቃ ተሞርኪሰን ንዓለምና ኣይትፅርና ዝብላ ዘለዋ ሃገራት ምዕራብ ድማ ምዚ ክውንነት ክንደናይ ከይሰማምዓ ሩስያን ቻይናን ግን ብውሕዱ ነቲ ብሃገራት ምዕራብ ተጻዊድለን ዘሎ ቀጻሊ ውዲት ንምስዓር ዘላቕን ምዕሩይን ዝምድና ኾነ ጽምዶ ምስ ኣፍሪቃ ካልእ ሕርያት ዘይብሉ መማረፂ እዩ። ንኣፍሪቃ ድማ ብተመሳሳሊ ዘዋጻጽእ ሕርያ ኮይኑ ቀሪቡሎ። እዚ ክውንነት ድማ እስትራቴጂካዊ ዝምድና የብሎ። ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና እዚ ጽሑፍ እዚ ከም ዘለዎ ካብ ናሽናል ኢንተረስት ዝተወሰደ እዩ። ስለምክታልኩም ነመስግን። ብሩኽ መዓልቲ። ተወንዛት ሰላም ጥያታት ቃዝ ደጋገም ሓረበን ተጓዘ መንበሳ ምስጋና እንዳቃሉ ሓረም ንኽብለካ ሳኣንዛ ምቓዱ ሓረበን